ناظرين هن وقت اسان ٽنڊو محمد خان شهر جي ڪريم آباد ڪالوني ۾ موجود آهيون جتي ڪيترن ئي سالن کان گٽر سسٽم ۽ آبادي کي نه سهولت نه ڏيڻ وارا هتي پورا پراجيڪٽ مڪمل طور ناڪارا آهن اتي انهن رهائشين جا ويچار عبرت نيوز سان ونڊيندي هن ريت ٻڌايو. ڪريم آباد کي تقريبن 30 سال ٿي ويا آهن ڪئين نمائندا ايندا آهن هتي واعدا ڪري ويندا هليا آهن وونٽ وٺي اسان ان جي لاء تاڙيون وڄائي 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 مري ويا آهيون پر اڃا سائين اسان جي ڪير ٻڌڻ لاء تيار ڪونهي ۽ گٽر لائن جيڪو آهي اسان کي مين ضرورت آهي گٽر لائن جي جيڪو اڌ ۾ اهو ڪم روڪي ڇڏيو آهي ٺيڪيدار ڀڄي ويا سڀ سسٽم درم برم ٿي ويو اسان پريشان آهيون، اسان جو ٻار ٻچو پاڻي مان لنگهي ڪونه ٿو سگهي، هتي تمام ناانصافي ۽ ظلم ٿي اسان وٽ ڪريم آباد ۾ نه ڊرينيج سولو اٿئي نه ڀنگي هتي مقرر اٿئي، هي ڏسو ڍير لڳا پيا آهن گند جا، براء مهرباني اسان جي سار لڌي وڃي هتي. هينئر ته ٿورو جيڪو سو روڊ تي ڪم هليو هو پر برساتن ۾ اسان کي هتي ڪريم آباد ڪالوني ۾ ڏاڍي تڪليف ٿئي ٿي پر هينئر جي سائين قاسم شاهه جيڪي اسان جو ضلعي چيئرمين ٿيا آهن ته اسان کي اميد آهي سائين وٽ ملاقات به ٿي آهي چي توهان جو ڊرينيج جو ڪم جلدي کان جلدي جيڪي ته اسٽارٽ ڪيو ويندو پر وري به جيڪي ته اسان اپيل ڪيون ٿا سائين ايم پي اي اعجاز شاهه بخاري هينئر ته ايڪس آهي ۽ انهي کي به جيڪي ته چونداسين ته پنهنجون ڪوششون ڪري ۽ ڪريم آباد جا جيڪي غريب رهواسي آهن انهي کي جيڪي ته بنيادي سهولتون ڪافي جيڪي ته معنيٰ ڪريم آباد ڪالوني ۾ پريشانيون آهن خاص ڪري لائٽ جو جيڪو سو معنيٰ روز مهيني مهيني ۾ جيڪي ته مٿان لائنون ڪٽجي وينديون آهن جيڪي غريبن تان جيڪي سي هي مٿان کان جيڪي لائنون وڃن پيون تارون وڃن پيون اهو به جيڪي ميٽر جيڪي جنهن جا آهن انهن جي تارون ڏنيون ويون آهن بقايا جيڪي به گهر آهن انهن جا جيڪي معنيٰ ڪنيڪشن جيڪي سي معنيٰ ڪنڊن وارا جيڪي سي هلن پيا. توهان ڏسي رهيا جيئن هتي اسان وٽ برسات پئي ٿي ڪو سسٽم ڪونهي ڊرينيج جو ۽ ٻي ڳالهه ته اسان وس وارن کي سڀنين کي اسان اپيل ڪئي ته انهن جو چوڻ جو مقصد اهو هو ته هينئر اليڪشن ۾ به هارايو آهي ڊرينيج هيستاڻي پهچي ويو آهي ٺيڪ آهي پر هنن ان ڪري اسان جو اهو ڊرينيج روڪي ڇڏيو توهان ٻي پارٽي کي وونٽ ڏنا آهن ٺيڪ آهي توهين اسان جو ڪم ڪريو اسين ٻين کي ڪونه ڏينداسين اسين توهان کي ئي ڏينداسين پر هاڻي مسئلو اهو آهي ته اسان جو جيڪو جائز حق آهي اهو اسان کي ڏنو وڃي ٻي ڳالهه ته هي چون ٿا وونٽ ڏنا وونٽ ڏنا آهن اسان ئي ڏنا آهن ٺيڪ آهي پر اسان جو جيڪو ڪم ڪندو اسين ان کي ئي ڏينداسين نه اسان ٻڏاسين به اسان کي انهن هيترو ڪجهه ڪري ڏنو باقاعدي اسان کي پاڻي به ڪڍي ڏنو مشنون به پاڻ کڻي آيا پر جيڪي اصل حقدار هئا جيڪي وونٽ ٿا وٺن اسان کي اڄ تاڻي به اهي سار سنڀال انهن اسان جي ڪونه لڌي آهي. جيڪي آهن هتي بنيادي سهولتون ڪافي ڪونهن انهي ۾ مين مسئلو آهي اسان جو ڊرينيج جو هاڻي هي ڪالوني تقريبن آباد ٿيندي هن کي 30 سال ٿي ويا آهن هتي مسلسل اسان جيڪو آهي M P A M N A وٽ وڃي دانهيو آهي پر هو ڪا به انهي جو تدارڪ نٿا ڪن ۽ هي جيڪو آهي ڪاغذن ۾ ٻه کان ٽي چڪر منظور آهي پر اهو صرف ڪاغذن تائين محدود آهي ۽ ان کان پوء ان جو ڪو ڪم نه ٿو ٿئي. هينئر به ڊرينيج جيڪو آهي برساتن جي دوران سڄي ڪالوني ۾ معنيٰ پنج کان ڇهه فوٽ جو پاڻي هو ان ۾ سڀن ڊي سي آيو سڀن شيون وزٽ ڪيون ان کان پوء جيڪو هي ڪم اسٽارٽ ٿيو آهي اهو تقريبن ٻه ٽي سو ڪلو ٻه ٽي سو فوٽ جيڪو آهي ٺاهي ڪري وري اتي بند ڪري ۽ هليا ويا آهن. هاڻي هتي جيڪو آهي جر جو پاڻي خراب پيو ٿئي ۽ هتي پيٽ جون جيڪي بيماريون پيدا پيا ٿين هتي ماڻهو جيڪي آهن معنيٰ جيڪي جگر جي بيمارين ۾ ساين ۾ وڪوڙيل آهن هاڻي ڇا آهي جو هتي جيڪو آهي تقريبن 5000 گهرن جو پاڙو آهي هاڻي ان جو نيڪال اسان ڪيڏانهن وڃي اهو پاڻي جيڪو آهي وري به اهو زمين ۾ داخل ٿئي ٿو جيڪي هتي جا جيڪي رهواسي آهن اسين پيون ٿا انهي ۾ جيڪو آهي اسان جي پيٽ جون بيماريون به ٿين ٿيون ڪئي مسئلا ٿا ٿين انهي جي ڪري اسان وس وارن کي اپيل ٿا ڪيون ته براء مهرباني هي جيڪو ڊرينيج جو ڪم آهي جيڪو مين آهي اهو اسان کي ڪري ڏنو وڃي ته جيئن هي رهواسي جيڪي آهن هتي جا اهي انهي پريشاني مان نڪرن.